پيء ماء کي رنجائڻ وارو ڪڏهن خوش نه گذاريندو. پيء ماء جي دل رنجائڻ وارو ڪڏهن سک جو ٽڪر نه نصيب ٿيندس. ها خوشيون ٻه ٽي ڏينهن آهن. خوشيون ان جون عارضي آهن جي ابي جي دل رنجائي آ، اما جي دل ڏکائي آ، جلد الله جي پڪڙ ۾ ايندو، رب جي گرفت ۾ اچي ويندو. مان اڪثر ائين چوندو آهيان ته پيء ماء توهان وٽ پرديسي اٿو. اهي مسافر آهن توهان جي گهر ۾ اهي چند ڏينهن جا مهمان آهن. وري ابو هليو ويو ته وري ابو نه ملندو. امڙ وڇڙي وئي نه وري اما نه ملندو. وري ڪنهن کي اما ڪري سڏيندؤ؟ وري ڪنهن کي بابا چئي پڪاريندؤ؟ هو عدل ڪر احترام ابي جو، ابو به نيٺ ابو آ. چپ چميون ڏين هڪ ٻئي کي جڏي، بابو ڪري سڏ ڪبو آ. عدل ڪر احترام ابي جو، ابو به نيٺ ابو آ. عدل ڪر احترام ابي جو، ابو به نيٺ ابو آ. چپ چميون ڏين هڪ ٻئي کي جڏهن، بابو ڪري سڏ ڪبو آ. عدل ڪر احترام اما جو، اما به نيٺ اما. اها ڪراڙي تنهنجي لاء رحمت جو ڇپر ۽ ڇانو اٿئي. توکي اما جي وجود جي ڪل ناهي، احساس ناهي. ڪراڙي آ، هيڻي آ، ڪمزور.